ونستعين به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة فكشف الله به عنها الغمة، وجاهد في سبيل ربه حتى أتاه اليقين، صلوات ربي وسلامه عليه وعلى آل بيته الطيبين الطاهرين وعلى صحابته الغر الميامين وعلى التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ثم أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أحبتي في الله، عشنا في لقائنا السابق مع جوانب من حياة الصحابي الجليل سلمان الفارسي. تعلمنا منها كيف أنه كان فتى منعما مترفا، ولكنه ترك كل ذلك وراء ظهره في سبيل تحصيله للحق وفي سبيل بحثه عن دين الله جل وعلا. وتعلمنا كذلك أن الواحد منا لن يبلغ المجد حتى يلعق الصبر، لن تحصل العلم إلا أن تبذل في سبيله كل غال ونفيس وتضحي بالأموال والأوقات. ورأينا سلمان الفارسي رضي الله عنه كيف ذهب إلى النصارى في قريته، لم يكن مقلدا ولم يكتف بتقليدهم في دينهم، وإنما كان صاحب همة فسألهم: ما أصل دينكم؟ فدلوه على أن أصل هذا الدين من بلاد الشام، فذهب إليها مهاجرا. سلمان الفارسي رضي الله عنه علم أن الواحد لن يتلقى علما ولن يبلغ أي منزلة في العلم إلا أن يعرف للعلماء أقدارهم ويخفض جناحه لهم. ولذلك كان يقول لكل واحد من معلميه: هل لا تأذن لي أن ألازمك فأخدمك وأتعلم منك وأصلي معك؟ فإن الواحد منا لن يبلغ العلم بالاستعلاء ولا بالندية، بل بمعرفته لأهل العلم قدرهم. كذلك سلمان الفارسي رضي الله عنه كانت تجربته الأولى مع النصارى مع أسقف صاحب خلق سيء، كان رجل سوء، ومع ذلك لزمه وصاحبه. لماذا؟ لأنه مع سوءه كان صاحب علم لا ينكر، ولذلك أتى إلى ذلك المكان في المقام الأول. فسلمان رضي الله عنه لازمه يتعلم منه الخير الذي عنده ويعزل نفسه عن السوء الذي وجده فيه. ولذلك يعلمنا الرسول صلى الله عليه وسلم أن الذي يخالط الناس ويصبر على أذاهم خير من الذي لا يخالط الناس ولا يصبر على أذاهم. تعلمنا كذلك الحكمة والتعقل والإنصاف. سلمان الفارسي رضي الله عنه كان حديث السن آنذاك، وترك كل شيء وراءه وهاجر حتى يتعلم. ومع من وقع في النهاية؟ وقع مع رجل سوء، ومع ذلك لم يصرفه ذلك عن الحق الذي يبتغيه، ولم يحمله ذلك على أن يحمل المسيحية كلها أو أن يحمل المسيحيين أجمعين خطأ ذلك الشخص، وإنما لم يزر وازرة وزر أخرى. ولذلك تعلم ووصل في نهاية المطاف إلى الحقيقة.
تعلمنا كذلك أن الواحد منا لن يستطيع أن يبلغ في العلم شأوا أو أن يحصل مجدا وهو باق في فراشه مستكين مستريح، وإنما لا بد كما ذكرت أن يبذل في سبيل ذلك كل غال ونفيس. وتوقفنا في لقائنا السابق بعد أن أعلم سلمان الفارسي رضي الله عنه قومه أن ذلك الأسقف كان رجل سوء ودلهم على مكان المال الذي كان يكتنزه لنفسه. أتوا بدلا منه برجل صالح أحبه سلمان رضي الله عنه حبا شديدا لورعه ودينه وزهده في الدنيا. فلما حضرته الوفاة قال له سلمان رضي الله عنه: قد حضرك من أمر الله ما ترى، فإلى من توصي بي؟ إلى أي الرجال أذهب من بعدك لألازمهم وأتعلم منهم؟ فقال له: لقد بدل الناس وغيروا ولا أعلم أحدا على مثل ما نحن عليه من الحق إلا رجلا بالموصل بالعراق. فلما مات صاحب سلمان ترك بلاد الشام وذهب إلى الموصل، وقابل ذلك الرجل الذي دله عليه صاحبه الأول وأعلمه بالخبر، فقال له: أقم عندي. فظل معه يخدمه ملازما إياه يتعلم منه ويتعبد إلى الله معه حتى حضرته الوفاة. وتكرر الأمر: إلى من توصي بي من بعدك؟ فقال له: لا أعلم أحدا على ما نحن عليه من الحق إلا رجلا بقرية يقال لها نصيبين. فذهب إليها ووجد صاحبها على ما كانوا عليه من الحق فلازمه وتعلم منه. ثم لما حضرته الوفاة تكرر الأمر فأوصى به صاحب نصيبين إلى رجل في قرية يقال لها عمورية بتركيا، فذهب إليه ولازمه، وطالت ملازمته له في هذه المرة حتى يقول سلمان رضي الله عنه: وتكسبت حتى صارت لي بقرات وغنيمات، يعني عمل بالتجارة حتى صار عنده قطيع من البقر والغنم. في هذا كله يحق للواحد منا أن يتساءل: ألم يتعلم سلمان رضي الله عنه ما يكفيه من الرجل الأول والرجل الثاني في الشام، الرجل السيء وأول الرجال الصالحين؟ تعلم الكثير، ولكنه مع ذلك لم يكتفي. لماذا؟ لأن الإنسان كلما ازداد علما أدرك ما يجهله، أدرك ما ينقصه. ولذلك كلما تعمق الإنسان في طلب العلم، كلما تعمق في طلب العلم لم يستطع التوقف، يبحث دائما عن المزيد وعن المزيد. وكذلك لأن سلمان رضي الله عنه كان رجلا حكيما، والحكيم من البشر يدرك ضعفه، فلا تجده يقول يعني إنني منيع ضد الفتن، إنني أعلم طريقي ولن أتأثر بمغريات ولن تفتنني الدنيا. لا، يدرك أن الإنسان ضعيف وأنه يحتاج إلى صحبة صالحة تعينه على عبادة الله جل وعلا. ولذلك كان يتنقل من عالم صالح إلى غيره. حتى الرسول صلى الله عليه وسلم أمره الله جل وعلا بذلك: واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه. هذا أمر للرسول صلى الله عليه وسلم الذي عصمه الله جل وعلا من الوقوع في الأخطاء والذنوب، الذي غفر الله جل وعلا له ما تقدم من ذنبه وما تأخر. فما بالنا نحن بنا في زمان الفتنة. كذلك سلمان رضي الله عنه يدرك قيمة بيوت الله جل وعلا. التعبد في بيوت الله جل وعلا لا يساويه التعبد في أي مكان آخر، فإن في بيوت الله من عظم الأجر ومن حفظ الدين ومن البركة ما لا يعلمه إلا الله. ولذلك نجد سلمان رضي الله عنه يتنقل من مكان إلى مكان. الكاهن أو الأسقف الأخير الذي كان في عمورية لما قال له سلمان رضي الله عنه وهو في مرضه الذي مات فيه: إنك قد حضرك من أمر الله ما ترى، فإلى من توصي به من بعدك؟ لم يستطع الرجل جوابا. لماذا؟ قال له: لقد هلك الناس، لقد بدلوا وغيروا. كانت البشرية قد وصلت إلى مرحلة ضيعت فيها رسالة الله جل وعلا التي جاءتها عن طريق الوحي.
على لسان موسى عليه السلام وعلى لسان عيسى عليه السلام. وما تبقى من علم فإنما بقي من أهل الكتاب كتموه فلم يعلموه غيرهم واستخدموه لمنافعهم ومصالحهم الشخصية. ولذلك نعلم من هذه الملابسات أن الرسول صلى الله عليه وسلم ما بعث إلا والبشرية قد وصلت إلى وضع لا يصلحها فيه إلا أن يعود وحي السماء مرة أخرى. ذلك الكاهن قال له لقد هلك الناس بدلوا وغيروا ولا أعلم أحدا الآن على الأرض على ما نحن عليه من الحق، ولكن قد أظلك زمان نبي آخر الزمان. هناك رسول وهو الرسول الخاتم وأنت الآن في زمانه. هذا الرسول يخرج في أرض العرب ويهاجر إلى أرض بين حرتين. الكاهن يخبر سلمان رضي الله عنه عن صفات ذلك الرسول أنه سيبعث في أرض العرب ليس في أرض الشام، سيبعث في أرض العرب ويهاجر إلى أرض بين حرتين. الحرتان هي تكونات صخرية عبارة عن حجارة سوداء، ومن أراد أن يبحث عنها هي فعلا تحيط بالمدينة المنورة من جانبين. وله صفات، هذا النبي له صفات تعلمها سلمان رضي الله عنه. ما هي؟ يأكل الهدية ولا يأكل الصدقة، بين كتفيه ختم النبوة. هذه الصفات التي يعلمها ذلك الأسقف والتي علمها لسلمان رضي الله عنه. فكان أهل الكتاب يعلمون من كتابهم بمبعث النبي صلى الله عليه وسلم، وما جحده أكثرهم إلا عنادا واستكبارا أن يكون النبي الخاتم من غير بني إسرائيل. ثم قال له الكاهن ناصحا فإن استطعت أن تخلص إليه فافعل، يعني إن استطعت أن ترحل إليه فتؤمن به وتلازمه فافعل. يقول سلمان رضي الله عنه فمكثت في عمورية ما شاء الله لي أن أمكث. كانت له تجارة وكان قد استقر في المكان، ولكنه كان عاقدا للعزم أن يلحق بأرض العرب في أقرب فرصة. لكن الوضع في ذلك الزمان لم يكن كما هو الآن. إذا كنت تريد أن تذهب إلى مكان فإنه يسهل عليك ذلك. فانتظر حتى سمع في عمورية بوفد من قبيلة كلب من العرب، وفد تجار من قبيلة كلب. فذهب إليهم وقال لهم تحملونني إلى أرض العرب وأعطيكم بقراتي وغنيماتي، يعني أعطيكم ثروتي مقابل أن تسمحوا لي أن أسافر معكم إلى أرض العرب. فوافقوا. فلما كانوا في الطريق بعد أن أخذوا ماله خانوه. يقول فباعوني عبدا لرجل من اليهود، يعني أخذوا ماله وهو كان سيدا في قومه، ثم هاجر وترك ماله وتعب، ثم بنى ثروة جديدة، ثم ضحى بها من أجل أن يصل وأن يتابع مسيرته ليستكشف الدين الحق، ومع ذلك خانوه وباعوه عبدا، فقد حريته بعد أن كان حرا سيدا، وباعوه عبدا لرجل من اليهود. وكان ذلك في مكان قريب من المدينة في أرض العرب يقال له وادي القرى، وهو واد ذا نخل، واد فيه نخيل. فيقول سلمان رضي الله عنه يعني في وسط تلك المصائب التي أحاطت به، لما رأى النخيل كان صاحبه الأخير قد أعلمه أن الأرض التي يهاجر إليها الرسول صلى الله عليه وسلم أرض بين حرتين فيها نخل. فلما رأى النخيل قال لعلها هي الأرض التي أبحث عنها. يقول إلا أنها لم تقع في نفسي، لم يسترح إلى أنها فعلا الأرض التي يريد أن يصل إليها. وظل في الأسر حتى جاء ابن عم لسيده، سيده اليهودي جاءه زائرا من المدينة، ابن عم له من يهود بني قريظة، فاشترى سلمان فانتقل من العبودية عند اليهودي في وادي القرى إلى العبودية عند اليهودي في المدينة المنورة في يثرب. فلما دخلها يقول ما إن رأيتها حتى علمت أنها هي. تأكد أول ما رآها علم أنها هي المدينة التي وصفها له صاحبه الكاهن في عمورية. وظل في الأسر يعمل عند سيده فترة طويلة جدا، مشغول بالعمل بالعبودية،
بالرق. وبعث الرسول صلى الله عليه وسلم في مكة ولم يسمع به سلمان رضي الله عنه. وهاجر الرسول صلى الله عليه وسلم إلى المدينة، ومن شدة انشغال سلمان رضي الله عنه لم يسمع به أيضا، حتى جاء قريب من أقارب ذلك اليهودي. وسلمان رضي الله عنه يقول: فكنت في أعلى نخلة، في عذق لسيدي، يعني في نخلة يتسلقها ليجني ما فيها من تمر، وسيده يجلس بالأسفل. فجاءه قريب له، وكان اليهوديان يتحاوران، فقال الزائر: ألا قاتل الله بني قيلة. بني قيلة هم الأوس والخزرج، اللي هم سكان المدينة. وقيل هذه كانت جدة له، وكانت عادة العرب إذا أرادوا أن يهينوا شخصا أن ينادوه بأمه أو بجدته بدلا من أن ينادوه بأبيه. ليس أن في ذلك يعني شين أو عيب وما إلى ذلك، ولكنها كانت عادة العرب. فقال: ألا قاتل الله بني قيلة. فقال له ابن عمه: لماذا؟ قال: يجتمعون برجل في قباء، منطقة قباء، لم يكن هناك المسجد بعد، أتاهم من مكة يزعم أنه نبي. سيدنا سلمان كان يسمع، يقول: فلما سمعت ذلك أخذتني رعدة، ارتجف جسمه كله، يعني حياته كلها مرت وبما فيها من عذاب ومفارقة للأهل وفقدان للحرية وفقدان للثروة، ثم العبودية في النهاية، كل ذلك في سبيل أن يقابل ذلك النبي صلى الله عليه وسلم. فلما سمع الخبر ارتعد حتى كاد يقول: حتى لقد خشيت أن أسقط على سيدي. ثم نزل مسرعا وقال للرجل: ماذا تقول؟ ماذا تقول؟ نسي آداب الكلام، نسي مقامه في عرف الناس، أن العبد لا يقاطع كلام الأحرار. فلكمه سيده على وجهه لكمة شديدة وقال له: وما شأنك بذلك؟ عد إلى عملك. فقال له سلمان: إنما أردت أن أستثبت من شيء. ثم يقول: فلما أمسيت كان عندي شيء من تمر، بعض التمر أخذه وذهب إلى حيث الرسول صلى الله عليه وسلم، وقدم إليه التمر وقال له: سمعت أنك رجل صالح لك أصحاب ذو حاجة، وهذا تمر كان عندي للصدقة، فلم أرى أحدا أحق به منكم. ثم قدمه للرسول صلى الله عليه وسلم، فدفع الرسول صلى الله عليه وسلم التمر إلى أصحابه وقال لهم: كلوا، ولم يأكل. وهذه العلامة الأولى التي أخبره بها الأسقف. فقال سلمان في نفسه: هذه الأولى. ثم بعد ذلك في يوم آخر أتى بتمر وقال له: هذه هدية مني لك. فأكل الرسول صلى الله عليه وسلم وأطعم أصحابه، فقال: هذه الثانية. ولم يتبقى إلا أن يرى سلمان رضي الله عنه خاتم النبوة بين كتفي الرسول صلى الله عليه وسلم. وكان هذا الأمر صعبا. لماذا؟ لن يستطيع وهو غريب عن المكان، ليس بعربي، أن يأتي إلى الرسول صلى الله عليه وسلم وهو حاكم المدينة في ذلك الوقت ليسأله أن يكشف عن كتفيه. فكان يترصد للرسول صلى الله عليه وسلم. وفي ذات يوم كان الرسول صلى الله عليه وسلم بمكان يقال له بقيع الغرقد، كان يدفن فيه أحد أصحابه، وهو الصحابي الأول الذي مات في المدينة رحمه الله، كان يدعى كلثوم ابن الهدم. فظل سلمان يترصد للرسول صلى الله عليه وسلم، ويأتي من ورائه من هنا ويأتي من ورائه من هناك، يتحين الفرصة أن يسقط الرداء عن كتفي الرسول صلى الله عليه وسلم ليتحقق من خاتم النبوة. فلاحظه الرسول صلى الله عليه وسلم، ولكنه لم يبد له أنه علم بمحاولاته، فأرخى الرسول صلى الله عليه وسلم الرداء عن كتفيه ليري سلمان صلى الله عليه وسلم. الرسول صلى الله عليه وسلم علم بفطنته أن سلمان يتحقق من شيء. كان ممكن أن يظن أنه واحد غريب لربما يريد أن يقتله مثلا، ولكن الرسول صلى الله عليه وسلم بفطنته، أو لربما هو الوحي، علم أن سلمان رضي الله عنه يستثبت من شيء، فأرخى الرداء الذي كان على كتفيه ليري سلمان خاتم النبوة. فما إن رآه سلمان حتى فقد أعصابه، صار يبكي ويبكي وانكب على الرسول صلى الله عليه وسلم يقبله من وراء ظهره. فأجلسه الرسول صلى الله عليه وسلم، قال له: التفت، وأجلسه بين يديه، يعني أحضره بيديه وأجلسه أمامه، وقال له: ما خبرك؟ ما الذي يحدث؟ فأخبره سلمان رضي الله عنه القصة من أولها إلى آخرها. يقول سلمان:
والرسول صلى الله عليه وسلم يعجبه أن يسمع أصحابه ذلك. أولا انظروا إلى رحمة الرسول صلى الله عليه وسلم، وانظروا إلى فطنته، وانظروا إلى أن الرسول صلى الله عليه وسلم لم يقاطع سلمان، بل أحب أن ينهي سلمان رضي الله عنه قصته، وأحب كذلك أن يستمع الصحابة إلى ذلك. لماذا؟ الصحابة مؤمنون، ولكن الإيمان يزيد وينقص. وإذا سمع الصحابة ذلك، يعني هذا رجل أتى من بلاد لربما لم يسمع بها الرسول صلى الله عليه وسلم أصلا، ولا يدري شيئا عن أهلها، أتى في كل هذه الرحلة يعلم ما يبحث عنه. وفي هذا دليل أراد الرسول صلى الله عليه وسلم أن يسمعه أصحابه على نبوته صلى الله عليه وسلم، وأن أهل الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم. لا أريد أن أطيل عليكم، وقد كنت أنوي أن أكمل القصة في هذه الجمعة، ولكن أظن أن الوقت لن يسمح، فأقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. Bismillahirrahmanirrahim. In summary of what the Sheikh was saying, we are continuing the story of Salman al-Farsi from the last khutbah together. And just a quick summary of the story of Salman and what we discussed last time. Now Salman was, at the beginning of his life, his father was extremely rich. We know that he was very well off, but that he left all of that behind in order to search for what he thought at that time was the right religion. His heart felt that when he went into that church and he learned about Christianity, that was the right religion. And so we saw the example of somebody who left his whole life. He left his town, he left his money, he left his family in search for the truth because his father didn't allow him to follow the religion while at home. And we saw in his life also the example that success and wisdom and knowledge does not come easy. And that he left his own town to travel, to learn, and that when he got there, the first man that he was with in the church, he was a corrupt man. And he still didn't change his mind. He didn't say that if this is their leader, never mind, how's the religion? If the leader is corrupt, I wonder what kind of religion this is. Or if the leader is corrupt, I wonder what kind of people the followers are. But rather, he stuck with him, and we learned from him that because he stayed with him, he was able to choose what to learn from this man and what to leave. So he still learned from this corrupt man, and he was able to take from him the knowledge that he knows the man had, but at the same time, because he knew he was corrupt, he didn't learn from him that side of things. We see also Salman's respect for people of religion, and his love for staying in the place of worship. We see that for every single person that Salman stayed with, and we discussed two people last time that he stayed with. The first man that was the leader of the church that was corrupt, and the second man that came after, who was a very pious and knowledgeable man. For each and for the many others that will come that we will discuss in the khutbah today, for each one of them, Salman would go to them and ask them for permission. Can I serve you? Can I join you and stay with you and be your servant? I will serve you. And he had extreme respect for these knowledgeable men. And we learn from this that if you are seeking knowledge, you should respect and you should love your teacher, and it shouldn't be a competition between you and your teacher. You shouldn't be trying to be better than them and be on top of them, but the more respect you have for them, and the more respect that you have for them, the more love you have for them, the more that you will be able to learn from them and take from them. Another thing we learned from the last khutbah is the importance to pay attention to those who are interested in religion. When Salman first went to the church one time, and he was interested, but his dad tied him up at home, he told them, if anybody is going to travel to the region of Sham, let me know, because I want to go with them and learn. They had only met him once. That's it. He just came once to the church. But they cared about him enough, and they gave him enough attention that as soon as they found out somebody was going to Shem, they remembered him, and they went and they told him. So sometimes in our lives, somebody's interested in the religion, and we kind of forget about him. But this story shows us the importance of paying attention to every single person, because you never know. Maybe that one person that you met once
somewhere, ends up being like Salman al-Farisi, one of the greatest companions. And so we go on with the story, and we know that last time we ended off when Salman was with the good priest, the pious priest, the knowledgeable priest, and when this priest came and he was the head of the church in that area, and when he came to pass away, Salman told him, who should I go to serve them and to learn more about the religion? And he led him to a man in an area called Mosul in Iraq. And he went to that man, and again, he learned from him, and he stayed with him until the man became old, got sick, and he was about to die, and he told that man, who should I go to learn from? He led him to another man in an area called Nasibin. And then again, he learned from that man and stayed with him for a long time until that man got sick, and he was about to die, and he told him, who should I go to? And he went to a man in an area called Al-Amuriya in Turkey. And he stayed with that man for a very long time in Turkey. In fact, he says that because I was there with him for so long, I was able to start a business and I was able to make some money and I had some wealth. And so he was there for a very long time. And we pause here and see what can we take away from the story so far. First of all, the more knowledge you get, the more you realize how little you know. The more knowledge you acquire, you realize there's so much more that I don't know. And when you think of Salman, he is going from one teacher to the second, to the third, fourth, and fifth, and he's asking for a sixth teacher to learn from. And so, the more he learns, the more eager he is, and he is very, very interested and very invested in this knowledge. He has given up so much, and he continues to give up so much year after year, as the story will go on. We also see the importance in worship in groups, and surrounding yourselves with those who are better than you and those who will guide you. We see that Salman didn't say, I've been learning. I've learned from 5 people who are the head of the religion. I'm good enough to worship on my own, and he can go and start his own church or be in a corner on his own with nobody else, because we know that every single person is tested. But rather, he preferred to be with other people that are like him, that can teach him and that he can benefit from, and that if his iman goes down or he is led astray at one point in his life, that they can guide him. Lastly, we see that religion does not stop you from seeking after the world. We know how dedicated he was and that he was in the church serving one man after the next, but at the same time, he had enough time to get a job and to start a business and to start trading until he says that I had a cow and I had some animals. And so he did gather some wealth for the people at that time. Now at this point, he asks the man, this is the 5th man that he's staying with, and he asks him, you're very sick, now who else can I go to if you pass away to learn the religion from them? And the man tells him 2 things. He says, first of all, I don't know of a single person that is following our religion the way that we follow it. And second of all, there are people who know about the religion, but they are keeping it inside. They're not telling people, they're not teaching people, and so those who know, whatever little they know, they're not teaching the others, and they're not practicing it, they're not following it in their daily lives. And we see that the Prophet came at a time when there were not very many people preaching the truth. There weren't very many people following the truth, and we know when we learn the Seerah that there were very select people that were following following Moses at that time, and following Jesus at that time. But the man tells him that I believe that, while there's nobody that's following our religion, I believe that you are going to live in the time when the final messenger will come. And there are some signs, I will tell you them, so that if you are alive when the messenger comes, you're able to find the messenger. He told him, first of all, he will come amongst the people that are Arabs. Second of all, he will not accept the sadaqah. If you give him a sadaqah, he won't eat from it, he won't accept it, but he will accept a present. And also he has a mark on his back. And fifth of all, he will live in a land that is between 2 black raised areas, like 2 black mountains or 2 black hills. And with that, that is all Salman had. And Salman, after this man passed away, again he said, I'm going to find this next prophet, and I'm going to travel to the Arabs, and I'm going to find this land that my teacher has told me about. Now he tells his people, as soon as you see any business people traveling to the Arab land, let me know and I will go with them. And there is indeed a group going, and he tells them, you can have all of my wealth. In return, I want you to take me with you to wherever you're going. And they take his wealth and they rip him off actually, and they don't take him.
they lie to him, they don't take him, but rather on the way they sell him as a slave. And this is at the lowest point in his life. He used to be rich, he used to have everything, his father used to be the leader of the tribe, and he gave up all of that to learn about the religion, and now he is sold as a slave. But he says, you know what, this slave that I'm sold to, he's in an area that's kind of similar to the one that my teacher was telling me about. So maybe I am close to where the Prophet is. But he didn't really believe that this was the place, but it's kind of similar. And in reality, it wasn't Al-Madinah. It wasn't where the Prophet was going to make hijrah to. But he gets sold again from that man to another man. And this man lives in Al-Madinah. And now he's comfortable. Now he thinks that, you know what, maybe this is where the Prophet is going to come. But the time goes by. He's a slave. He doesn't have the right to travel or to learn or to, seek out where is the Prophet or if anybody has heard of a Prophet coming. And in fact, he doesn't hear about the Prophet until the Prophet has migrated. Until he hears that his owner and another man are talking, and the other man is telling his owner that there's a man that's coming, and he's claiming that he's a prophet. He's claiming that he's a prophet from God, and he is here. He's come right here to our lands. And Salman forgets that he's a slave, and he goes and he interrupts him, and he's like, oh my goodness, tell me about it. Where is he? Who is this man? And at that time, he forgets that the slave can't interrupt a free man. And so he gets hit by his owner, and his owner says, what is it to you? You're just a slave. You will continue being a slave. But Salman is persistent. And so he goes at night, and he gives some dates to the Prophet, and he tells him, this is a sadaqah. And the Prophet hands it out to his companions, but he doesn't eat from it. And he says, this is the first mark. He goes to him the next day and gives him more dates and tells him, this is a present. And the Prophet eats from it, sallallahu alayhi wasallam. And he says, this is the second mark, that he is a Prophet. And then he stays around the Prophet to try to see the seal on the Prophet's back until the Prophet is burying at one point the first Sahabi to pass away. And the Prophet senses that, somebody is behind me. And the Prophet realizes what this person is trying to do. So he lets down his clothes so he can reveal the top half of his back. And Salman sees the mark. And Salman says, that's it. This is the Prophet. And Salman breaks down in tears. And this is where the khutbah ends off today. And what the Prophet does is, when he sees Salman break down in tears, he sits him down and he tells him, tell me who you are and tell me your story. And Salman tells him his whole story from beginning to end. Everything that he went through in his life. And Salman says, the Prophet wanted the companions to sit and listen to my story. Because as we know, everyone's belief goes up and down. It's like a wave. Sometimes you have a high, sometimes you have a low point. But when you hear of this man and his story and everything that he went through in his life to reach the truth and to reach the Prophet, and you see on his face how happy he is. He is crying because of how happy he is, because he's finally found a Prophet. And he's finally found the true religion. At that point, the Prophet wants, sallallahu alaihi wasallam, he wants the companions to hear the story of Salman and to learn from it. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله الحق المبين ولي الصابرين وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله الصادق الوعد الأمين ثم أما بعد نتابع حديثنا إن شاء الله في لقائنا القادم لنرى الرسول صلى الله عليه وسلم أسلم أحد الناس، أسلم سلمان، وعلم أنه رقيق عبد مأسور عند يهودي في المنطقة التي يحكمها الرسول صلى الله عليه وسلم. فماذا فعل الرسول صلى الله عليه وسلم؟ هل أصدر أمرا بتحريره؟ أو هل أصدر أمرا بإجبار اليهودي على أن يبيعه؟ هذا ما سنعلمه إن شاء الله في لقائنا القادم. وسنتعرف أيضا على قصة سلمان رضي الله عنه مع فكاكه من العبودية، وكيف ساعده الرسول صلى الله عليه وسلم، وكيف ساعده الصحابة، وما رافق ذلك من معجزات للرسول صلى الله عليه وسلم. وختاما أذكركم كما أذكر نفسي بالمساهمة في إعمار بيت الله جل وعلا، واعلموا أنه ما نقص مال عبد من صدقة، وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. وأذكركم كذلك بالمساهمة التبرع لصندوق هيئة الإغاثة الإسلامية المخصص لكفالة اليتامى في جميع أنحاء العالم، وخصوصا في المناطق المنكوبة في غزة، في سوريا، وفي العراق. أسأل الله جل وعلا أن يوفقني وإياكم لما يحبه ويرضاه. إني داع فأمنوا. اللهم اغفر لنا ذنوبنا
وإسرافنا في أمرنا وثبت على الحق أقدامنا وانصرنا على من بغى علينا اللهم وسع لنا في أرزاقنا اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا مبتلا إلا عافيته ولا غائبا إلا إلى أهله رددته ولا ظالما إلا قصمته ولا مظلوما إلا نصرته ولا حاجة من حوائج الدنيا والآخرة لك فيها رضا ولنا فيها صلاح إلا يسرتها بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم واستغفروه يغفر لكم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وأقيموا الصلاة.